ایوار باش بینر و گوهدارن برای زین بادینان ساتن ایوارا بادینان خوشحال اینجا رکادی اموین گشت نفیک و دو جبوی پیشکش کرنا برنامه هوا ایوارا بادینان بینر و گوهدارن زور برای میوان خلق ابروک آنهی خود دی ماموستا و برای زور برای ماموستای زور هجا و من فیصل گولی اندام پارلمان کردستانی میوان ایوارا بادینانه بابت می ابروک آنهی خود دیگری دای بیتن هوالدان بو کارا کرنا پارلمانی و یعنی دیاره او دمکه دنگوین حصا تینه گوه خلقی کی تینه گوه هواین بینرین زور برای زومه همیاکو بیت پارلمان کارا بیده و ام دی دست بی که بحثی هم دیگه که کابوچی او حولت هاتی ندانین برینو که حتی وی دلیوا کو امتداد جین بوچی سر نگرد یانجی اوه همی کود سر گرید کود بیجن ده سر گرید و رجاوا کنبون و لیک نزیک بون لان سیاسی و رجاوا ده او بیت کود بیجن هی وکادی آن کمترش هی وکادی بیت پارلمان کردستانی کارا بیده و همان دم داده بحثی و چندیشی که این که او یاساین در کون او کون بوار جیبه جی کرنه دال کیری در کون اندام پارلمانی و پارلمانتارا چند هایوان شنده که اف یاسا چوا در کون و چوا تینا جیبه جی کرن تواری دیمایجی هم سر هلویست پارلمانتارا آخبین سبارد نکارا کرنا پارلمانی گمان تدانین هجماره که دیا بسیار آنجی هیا دیو جیهنه گفتگو کرن بینریاوه ادگل مدا هین جیوی که همی خلقات شین پیوندی مبکن سبارت بابت یار پرسیار هوا هبیتن دیگه هی تماموستای هکر بابتی وگره دای بیتن مصطفى مان دست بکی تو گلب خیراتی سر چاوا ابرو بو ایوارا بادینا زور سپاس که بلبل بحقیقت کیف خوشم که ابرو که و فرصت چی بی از توبشین گنگشه که ترو تفصیلی یان جیل گوروی دم برمت که وطن سر بابت که گله گرم کین که اوجی برام بابت دیسا و دوباره کار کردن پارلمانی و سر کار خستناوی بو خدمت کردن خلکی سپاس بو بینرین بادینان و ایوارا و همیا باش بید زور سپاس ما مصطفى برئیس ام دی الگرنگی هبونا پارلمانی ام بجین دست بگین پارلمان چند گرنگی ام نه بحثی تنی هریما کردستانی بین آخر بود دنیای همی بو ولاتا کی کو ویتن ولاتا کی ام بجین ریکو پیک بیت سیستماتیک بیتن و السرسکه کی جوان پریو بچیتن گرنگی پارلمانی چه دایوی حالتی کاک بلبل دیاره پرسیاره که گلک جوان و جه خدایه دینانا یانجی هل بجارتنا سیستم پارلمان ناف هریما کردستانی یان هر ولاتا کی دی جهانی بتن اش در انجام جدل که گلک دریش نوبرا فیلسوفا زانات گهشتیا یان او کسیم بسپورت مجال اداری و ریوبر نداهاتیا برهم کوان وقتی دا کل دسپیکا شواز حکمرانی دا کل نظام دویلاتا بی دسپیت کرد کوان پنات برهنده کو ریکا سیستم دموکراتیتا مباشر راپراندنا کارت خوب بکن یان جی کارت خو انجام دنیان خدمت حولاتی بکن حتی گهشته و قناقه کو سردمکات پیش کو مجتمعات برفره بی عدد سکانی زیاده بی جغرافیا برفره بی پنابرن بو برفر ریکا ها تقریبا تو شبهی شبه مستحیل لیاتش برهنده جی بیرمن دا حضر الهنده کرد کو آلیت کادی تری در بینن کو او آلیت تقریبا تعبیرش همان شواز بکتن کو شواز که دموکراتی بتن و تعبیرش رأی و خلق رأی جماوری بکتن یام شیم بجین خواست وانیت حقیقی بگهینتن دا صلاته نتیجه بی چی به هنده کو شواز دموکراتیات خیر مباشر هات دیناندنه کو اوجی هل بجارتنا نخبه کیت ناف مجتمعی کو او نخبه ها کو او کسین بن اندام پارلمان بشین خاص تو داخازین روزانه خلکی دنافوی میدانا کو چنه کو همشین بجنه پارلمان گنگ شبکن ویره اف قربالا خادی و گجلو کادیت ناف مجتمعی ده همین رابطن تنیب چنل سروی قاعب سکنن او کو اف کسین هل بجارتی تداهاتین دست نشان کنه ویره گنگ شبکن او جانبه دیتر یه گرینگیا پارلمانی کو اف قربالا خو گجلو که هات ناف مجتمعی درکت هات و گوهستن بو ناف قاعه کا دست نشان کری یا بو ناف فئت کا یا دست نشان کری مراقبه که جدی و جوان و رکوپیک السر پریوچونا کاروبارن خلکی بکم تماما او بابت این گرین کو خلکی و گوهستین بونا فولا پارلمانی کو پارلمانتان مناقشه سرد کن تمام دم داد ویتن اتریکا دزگاه تنفیذی دا کو اوج حکومتا چافدری سر اوام بکن که آیا چند ریکو مسار خدای درست دا جیبجید بنو چند اتخزمتا خلکی دا زور باشه شلو و گلک جوان و تیرو تسل بو دلی من بو اندی بحثی
وان هاوڵاکەین مادەم هەندە پەرلەمانی گرنگە یعنی و حقیقەت ژی گرنگە و وڵات ژی ئەڤروکە نینە بێ پەرلەمانە بڕێوەچیت یعنی هەرێکی هەکە پەرلەمان ژنەبی تشتێک هەر هەیەوەکی پەرلەمان و هەندێک مرۆڤ بن بڕیارە نافۆ مرۆڤ دەرکەبیتن و بکەبیتە بوارێجی بەجێکردندا ما پەرلەمان هەبوو ما هەبوو وێگاوێ مە نەمایە تونی مە هەیکەلی پەرلەمانی مای و ئەم بێژین دەستەیە پەرلەمانی و ئەندامێن پەرلەمانی و حتا دیمای لێ ئەمی بەحسی هەندێکین ئەم نابێژین بۆچیش کار کرد ئەمی بێژین بۆچی نەکەفتە سەر پێن خۆ بۆچی کارا نەبوو لاەنێکی سیاسی نەمایەک و نەگوتی من هەوڵێن دای بوو کارەکردنا پەرلەمانی جارێک و دوو بیت پترژی لێ پەرلەمان کاران نەبوو یعنی گرەیەکە هۆسەیا بزەحمەتل کیری بوو و بدەستی هیچ حزبەکە هەرێما کوردستانی چه حزبێن سەرەکی بن یانجی حزبێن ئەم بێژین کێم کێمەژی بن ناوا جوواکیدا بۆچی ئەف گرەیەڤە نەبوو مەدەستجی برنەهاری مەدەدانجی برنەهاری وێگرێ gelek ciwan e طبعا wê şirovaya me destpêkê kirî bû hindê ku me behs hebûn an jî giringiya parlemanê kirî kewata derencamê vê cedela hemiyê kesek yan layenek yan hizbek yan kiyanekî siyasî neşêtin înkarê giringî û zerûreta parlemanê kir bo çünkü madem evroke arasteyê hemî cîhanê berev demokrasî bonê ye kewata parleman êk wan wesîlan e yan êk wan amrazan e hebîna wî yan jî rêveçûna karên parlemanî kewata ew mujtemekê demokrasiya Herêma Kurdistanê ku sala 92 dest havetiye hukmraniyê ku ew xwe serfirazane hukmî li xwe dikin ebed neşiya xweşvê cîhana heya demokrasî û serdem veqetîne belku êkem bangeşeya helbijartina yan bêjin êkem iddiaya ehzabên siyasî ku li wî demî de em şêm yanî hezabên dîtir jî hebîne besiyên ku serkêşî li berayê Kurdistanê dikir serpêşka hemiya yeketî û partî bîn yêkem bangeşet xwe da ku rêbirî xelkê bîn bangeşa hindê kir damezrandina parlemanekî û helbijartina sîstemekî federalî em nayên ser sîstemê federalî em ê ên ser helbijartina parlemanekî ku bişên daxwazîn xelkê minaqşê serbikin û bînin ece tamam kewata parleman ji bilî ku çarçîveyekê qanûnî mesela yan jî şên bêjîn hindek qanûna teşri'at kitin kewata rûyekê dîtir yê siyasî jî heye rûyê siyasî çawa ye ku her hizbek ku temsîl yan jî bêjîn nûneratiya siyaset û bernamecê xwe hizbî dikitin etişênet rêka evî parlemanê hera temfîz bikin kewata evî soretê siyasî hindek caratin bitin egerê hindê ku cedel dirêjtirê bibitin ser hindek babeta yan jî dûratî jî zirêtir mewdayê jêk dûrkeftinê jî hindek cara tindek haleta da ser hindek babeta peter lê bêtin Herêma Kurdistanê rêbirî qonaqekê bî ku em şên bêjînê destpêka vê xilafa he vedigertin ve bo sala 2015 ku bî egerê hindê ku ew jî hindek Evroka jî min dîsa vel civateke behs lê dikir ku parlemanî xwe tûşî hindek telata kir ku ya zerûrî nebî yan jî erkê parlemanî nebî ku tûşî van telatê hebe bitin yan xwe berengarî vana bikitin mafrûza parlemanî barek rakirba ku bi şiya bawî barî pelgiritin yan jî ew bare hindî quweta wê ba nek zîretir ba kewata destbirina parlemanî bû hindek xala dîsa ve têda muwafeq nebî û berûvajî karkirina parlemanî bî egerê hindê ku bibitin xaleka lawaz kesek neşitim yani hatta hezabên siyasî jî ve piştevaniyê parlemanî bikir ew xala lawaza parlemanî çi bîn ku şeva 19 AB ku hemî ehzabên siyasî nûneratiya Emerîka nûneratiya Umamul Mutehîde nûneratiya hemî xelkê û çavdêriya hemî xelkê û dezgahên ragihandinê rêkeftineka îjtimaî navbera xwe kir rêkeftineka siyasî kir ku divêtin hindek babetên bersîngê parlemanî bêne tecîlkirinê bû maweyekê dîtirê pêgirînekirina parlemanî wê rêkeftina siyasî îjtimaî bî egerê hindê ku piştevanî parlemanî neyetên kirinê bo hindê ku tefîl bibitin çünkü tirsit çi daye siyasetê jî da ev tiştekî gelekî yê normal e eger bêt û layenek pêgiriyê rêkeftina xwe nekirin ewelgelayanê dîtir de hey bêbawerî çê bitin û nebîna bêbaweriyê jî bitin sedemê hindê ku prose zêdetir aloz bibin û kar sersikê durust birêve zor baş حقیقت من ندوی از وگرمه و بری کابوچی پارلمانش کار کرد و حتی دیمایلی جنابیت آماجه پندید کرد که پارلمانی هندک طلعه کرن که نکاری بو هم پیت وی نبوب کرد خول بن باره که رابر که او باره اش
اش فقرات وی گرانتر بو ویا با ام بجین او بارنه هلگر با سحکر باوی بری پلگریت اوی کو کیری دسته ویتت ای که مازنتر نه هلگر با من وی بزانم او چه طالعه بون پارلمانی خو لیدای وی بزانم او چه باره بون پارلمانی خو دای بن و اف نشارزای کری اف نشارزای کری گلک جوانه و خلق اخستیات وی قیرانه دا گلک جوانه پرسیارکه گلک جوانه او چه باره بی کو پارلمانی دست بو بری کو تشیانه توی دانه بی پارلمان کردستان کو پرکفتنا همی فراکسیون ناف پارلمانی دا دیسا و پرکفتن گل همی هزولانین سیاسیینش در وی پارلمانی گهشتن و قناعته کو پروژه دستوره کی بو هرما کردستان آماده بکن کو هرما کردستان وکی همی هرمندی ترین جهانی ببتن خدان دستوره خوا کواتا دست نشان کرنا اول لجنه هندك التزامات محدد ابو اول لجنه ها دست نشانت کتن کو دویتن او برانبری وان ارکن هراب بتن ایک شوان خالن کو گلک هیس و حکتو شی بیجی صلب کار دستوری کو دست نشان کرنا سیستم حکمرانیت ناف ولاتی دا کو دستوری هر ولاتی که دستوری هر هرمی که دست نشانت کتن شواز حکمرانیه چه بتن پارلمانی بد سروکاتی بد نیمچه سروکاتی بد نیمچه پارلمانی بد یعنی هر بابتا که دیتره بتن کو او لجنات گهتن و قناعته دو ماهی در انجام چلیتن فکره و مجی اف لجنات اترجتن تیتن عرض کرنی بو سر خلکی خلق دی بریار سر هنده دتن کو بله مدویتن اف شواز حکمرانیه اوه بتن یا اوه نبتن ریگری کرنا پارلمانی وانجی تو چه بیشی تداخل کردن اف کاروبار ویلجنی دا بی صدم هنده کو بیتن ایک شوان خالا بیتن دست نشان کرنه کو اوه کار وانانی نه بلکو اوه کار لجنه که حل بجارتیه که ناف پارلمانی داد همان دم دا کو جه داخل گریه يعني قلقه چیه کو او کو پارلمانی خو او لجنه دست نشان کرد بی مفروضه يعني مساحه کار کردن دا با لجنه به هندی کو او لجنه ناف کار خدای موافق با دو ماهی که بریار کو تا دو ماهی که بو خلک با نک بو پارلمانی لسکرنا پارلمانی و زیاده زخت کردن سر هندک کارا کو نپیدوی بی اگر هنده کو پارلمان تو شیوان شوکا ببتن اوید نکات ریب ریبی زور باش جنابیتت بیشتن تداخل پارلمانی ادگل او لجناوی شوی او چه بوی بیتن او ایکش خلطیا بگو چه بوی گل لجنا دستوری کو لجنا دستی کو لجنا دستوری او دست نشانت کت شواز حکمرانی چه بتن پارلمان خسر قال کردن پارلمانی پرکا هندک پروژه یاسا او لجنه کی بون او لجنه نه هر پارلمانتار بون نخیر او لجنه ها زور باشه او بیا جناب تو بیشتر میکنه پارلمانتار باشه آخر بو چی دی لجنه چی بیتن کار ام بشین هموار کردن دستوری یا پارلمانی با شول پارلمانی چیه یعنی شول پارلمانی چی هکر ام سر اساس حزب ریکفتنی انجام دین هکر ام سر اساس بجين حزبك يعني بجين ده صلاتك اني في دولتي بيتن كومبونه كي ما بكت بيشتن هند سبيدي هو كان وكنا جرينجيا برلماني چما مستحق حتى فيغافي او بيتكو برلمان نشد تداخل لجنه كي بكت اخر برلمان الهمي جهان الشيء تداخل الاليف بكت حتى يا ايه هر دنيا هر تشتكي مستحيل ان برلمان كردستان برلمان كي سرانسري دنيا نشيت تداخل كار لجنه كي دائره كي ان كسا كي داب كده بس الشيء باوريه ندتي دي ماي اخر نبتن بيجي بيا بيجيب چي كده ده پیام درسته بگه زور پارلمان شیتن متابعه مراقبه دیفچونا کاروبار درسته هر لجنه که هر کسی که هر مؤسسه که هر جهاز زور جانه بس دیمایجی نشیتن وی پروژه بتت پارلمانی داد شیت وی پروژه نبدت پارلمانی داد و دنگدان جارد سر نه خیر وظیفه پارلمانی چه بی پارلمانی دنگدان پریکفتنت ناف خدا لجنه دست نشان کرد کو رابطه نویسینیان هموار کردن دستور کی نی پروژه دستور کی نی بو هریما کردستان او لجنه در وی پارلمانی او لجنه بیکت هات کساتیت ناف پارلمانی کو پارلمانی خویا حل بجارتی مثلا برادر نیکتی به قناعتت که کو کاک بلبر ناف پارلمانی دا یه مهیئه بچت ناف لجنه دا کار بکتم یان جی مثلا برادر این پارتی قناعت که کو شخصیت کی سیاسی بیتن یان یه گرتو یان و حتی دو ماهی که لجنه هاتن سیاسی در وی پارلمانی مفروض پارلمانی مساحت کار کردن داوای لجنه کو حتی کار خوب دو ماهی کیتنه اوه بی اگری چی بی اگری هنده
هم طبعا سقفك زمنيه دست نشان كريجي بولجنه دينا كوت ماوي نوت روجا داد فيتن كارخو دو ماهي بينتن هم او جدل كو برلماني خوته خستي همان جدل فغو حزبون افكار بار لجنه نلويرشيان يتموافق بن كو بروجه دستوري هرما كردستان دو ماهي بينن وبخنت رابرتيدا ونا برلماني شيا خوش في جدل هدر بختنو وتدا موافق بتن او بروجه ياساين بوان هاتن كوان ادعاءات كبريكا بروجه ياسا دي افي برسي چارسرو اكلاكن شيا خو تدا يا موافق بتن و چارسري او كشار زور باش حوالك السرهيله ديوار گرين پاشي ديوه گرين كاك ناصر ايوار باش دوستانی باشی. كاك ناصر كرمك السلام عليكم. الو كاك ناصر دنگي كاك ناصري نايد الو دنگي كاك ناصري نايد هبال الو سيدي بلبل. كرمك برا فرمو السلام عليكم. عليكم السلام سر چاوید من سيدي بلبل. مثلا کارکردن پارلمانی بار که بما بو خلکی پارلمان حاضر بد نه حاضر بد که نیت ما دینا نکمه دبیشن و چت دبوا کن دنگ خود دوانا دچنا پارلمانی بار که پشتینگ د تلفن بو که خوش خنا کردن جواب ماشي او تشتكي جدايا ما مرم ومد كارا كرنا برلماني چه تأثير التكري تو پیشی بله دچناوره نکمانات بیتن همی تشتا بو خلکی بکن دچنا پارلمانی جی بار که هر مصالحة حزبی سر ساختن و چه تشتی فایده وادا یا سا تشتک بد حزب خونه يعني بشوفوال خلکی نینه خلکی صد گازن ده هبن چه هبن روژه که پارلمان نار انتخابی سر گازن ده خلکی اما هم چه بحث ناکم ده بحث ده هوکی که صد تاجد هاتن سیده بشقاب او یا سرت عالمی برن هندی تشقلا و فارد خلکی برن روژه که نینه را که ما یه پارلمانی نه پارلمانی آخر بحث خلکی نکرد اصلا نظام روژه که آخفت یا نه از وی صاد گلتینیم که روژه که کس نه آخف بیتن گنگشین دیرو دریش سر هات نکن بو ما چه ناکن بله خب مصالحة حزبینا و هر ایک بو حزب خود کتن بس بو خلکی اکید با چه ناکتن بسیارت دید وقت رکیدی داگهین مکاک فهمانی چنکو ویگاوی هندک بسیارین دیل بردستن زور سپاس بوده کاک ناصر ام دهین سر گوتا وی گوتو یه دی گوت و اوجی همی هم بیشین دست بیکو دیمایی کت کفنه ادگوهین خلکی دا اف گوتا ادبیجن ادگوتن هندکش چاودیر شلووکارین سیاسی کو پارتیا دموکراتا کردستانی رازینا بیتم دست پیش خریا هیچ حزب لانک سیاسی جبرچه کو پارلمان کارا بیت و جبرچه چون کود بیت روژکش روژا ند بیت ده هر هیچی او پارتو او حزب کل سر دسته پارلمان کارا بیت و ده بخوبه وکو فشار و نه وکو فشار وکو ام بیشین بانگوازیت هل بجارتنا دا دیب کار اینید بیش دخل کی بله سردست من او پارلمان فلان لانی ام بیشین کار اخستی من او پارلمان کارا کرده چند او تشتکی راسته و چند هک راز جی بیتن کشت دانینه برسفك قالك صريح وواضح بوان قوتا يان بو وان برادرين كوب نافي چافدرين سياسي وشروع كار خودنا ناس كرني تفسير رأي لاينك السراكي حزبك السراكي ويا مازنت ناف كردستان داد كم بيكو جارك يجي حاضر ببن يانجي دانشتنك جفينك الراستا وخود قال وي حزبي كربتن بوهندك وبزانن نيتها حقيقيه في حزبي تشي برسفا من يا صريح وكرت بوان افيا کو هیچ حقیقتك بو وان گوتانینه زور باش قال لك دیرنش راستیه بو هم جناب سروکی هرما کردستان کاک مسعود بارزانی و دیسا و هم پارتی دموکراتی کردستان چندین پیام جدا دا پشتی کو پارلمان کردستان شکار کفتی بلاف تعبیرها بتن چون که فعلا جی شکار کفتی بله چندین پیام جدا پارتی بانگوازا هنده کریه داخازش همه حزب لاین سیاسی کریه داخازش هر کسی که خمخور بوی ولاتی کریه که آماده یا خونی شابدن السر کارا کرنا پارلمانی بس ما تشتكت دا نهات يرون كن أبين كو جنابتها بيجين برئيس كاك مسعود بارزاني يعني كو هميلان آماده يا خود يركن يعني مرجي توصات إدانين كو بيشتوارن سرفي مرجي هم دي پارلماني كارا كن قالك جوانا ات موضوع هندك بابتين قالك جرين دا
نك مرجش كستن قبيل كرني نك مرجش كسكت نما كما شلوفا كواضح بيشتن ام جاشتن هيك هم هوصا وخلاص وشو بلا هندك ام بيجين دابران المجي بيدخل بيكي منا بما بارتي بيشي همي احزاب اندي تري همي قوا تصحيح هندي دايك او استعداد نشادا سر هندك بابت نتوی هندک بابت گرنگ بیتن پیش برانبر هر حزبکی بتن باشترین گروه سر آخفتنا من کو دلیل بتن او بی کو پشتی هلبجارتنین 21 نه هاتین انجام دنی کو پارتی هاتی هلبجارتنش لای خلکی و حزبا ایکسو 8 صدیا دنگن خلکی هرما کردستان ایناندی پارتی سر پیش یعنی سر سرکشیا هلگرتنا ملف پکینان حکومت و پارلمانیت کرد راضی بی برانبری هر حزبکی و آماده یا خونی شده که ام حکومت پارلمانی پیک بینیم هر بها کی بتن کو بلا پی بها جی بتن کرسیین 28 و 18 وکیک بن کرسیین 38 و 24 جی وکیک بن اما خالک گلک ایجابی واضحه برسینگی هر کسکی وقتی کو پیام تتن بلاوی کرنه پیام پارتی بت یان هر حزب سیاسی بتن پیام پیش شوکی نشتن خل تفصیلات بدتن پیام تنه چارچوبه کی گشتی دا تندک نقطه محدد داتین دیار کرنی بو پشتی هنگی خالا تفصیلا خالا ورده کاریا سر هر بابت کی اود اکلابتن چارچوبه چه دا چارچوبه اوان کورو کمبینو جوینه تنه انجام دار نوبرا هزولان سیاسی دا هر میادیتی جی کو پشتی کو پیام تاتن راگهاندش لای پارتی دموکراتی کردستان و باند کو اکلاب بتن هر اکثر هندک هزولان سیاسی هبین کو او صورت نشادا نه آماده خونی شده کونا بیتن برانبری پارتی حاضر ببتن یا ناقش سروی بابت کار کردن پارلمانی که الا وی مرجی بتنش برندش پارتی گلک صریح و واضح گوتی بابا نه اس مرجع سر تفارست کم نه اس مرجعش تقبیلت کن ام درین خوره از تو هر دو متفقین سر کار کردن پارلمانی اش نتیجه چه هاتیا دینانا پارلمانی اش نتیجه اتفاق سیاسی هاتیا ام اتفاق کادیتر یا سیاسی انجام دین کو الیت کادیتر دیار کین کو پر که پارلمان کارا ببتن دوباره نکوتن اوی شوکاته کفتی ادبرسوا جنابه دا هندی تبلین دستا بسیار درست بن از دیجوی بسیار دست بکم هکر او نبیت یا کومه گوتی مرما پارتی اوی او نبیت کارتک ام بجین بانگشه دا بیتا ام بجین بکار اینانش لایوی لعنی سیاسی و مدوید اگر که دست نشان کری هبید پابور چی پارلمان کارا نبو اف حزبین کو دیویست عبارتی بشم اوین کو هیوی البارتی کرین الگوران کرین الايكاتي کرین الخوب خو کرین ورم بابو دا پارلمانی کارا کن یعنی هیوی و رجا پارلمان کار باشه پا اگر چه بو هکر ابا اگر نبیت یا کومه بری ویگا ویگوتی اگر گلکی واضح و آشکرایه کو او آلیت برینو که پارلمان پی روچو یعنی او کسی کو برینو که سروکاتیا پارلمانیت کر نشیا الريفابرنا برلماني دا سركيشيا برلماني دا قدوية برلماني دا يموافق بدن نشيا البرامبر كمين ركفتن پیگیری پیکتن اواقوهاتی انجام داد ناور پارتی و همیلا اندی تردا بسبب هنده کو بوچی هم نابجین نابین پارتی و گوران دا نخیر نتنی ناور پارتی و گوران دا بلکه ناور پارتی و گوران یکتی یگرتوب همه حزب سیاسی نابین پارتی و گوران و یکتی و یگرتوب نابین پارتی و یکتی دا بال دست بکی پابوچی ایکتی روزا ایکی هل بجا یا ام بجین متماندان بسروک پارلمانی کو دکتور یوسف بوچی ایکتی در کفت جوانا در کفتنا پارلمانتارین ایکتی نش برهندی بیکو نه هر جبرهندی نبی کو دکتور یوسف بیتن هل بجارتن خاله سرکی او بو خاله سرکی او نبد اگر مؤتمرک صحافیش دو وصل رگاندن او نبی بلکو راز وکرنک هات کرنی سریاسا که کوملکچیا همه احزابا بکن بو هنده کو پیکینانا حکومت اتماوه که کرتر دابتن جبر هنده جی کو او ماوه که کرد بی کو جناب حوال مام جلال نخوش کفته بی هنده کشت نافبرا ایکتی دا بین ایکتی خوی کلا نکر بی کی ده جگیر سرو که حکومت بید کی ده وزیر بید کی وزیر نابتن بلکو ایکتی آماده نبی جبر هنده برادر فراکسیون ایکتی او داخوازه کر کو اف گنگشه ها بیتن تأجیل کرنه وی وقتی جی دا دیسا یوسف محمدی او آماده نشانه دا کوی بابتی تأجیل بکتنش بر هنده اندام انفراکسیون کتی درکتن و او صورت جی نشاده کوتی امت رازی نینین کو یوسف محمد ببتن سروک پارلمانی و اوی رکاه پارلمانی پریوه ببتن کاک ومان مدویتن وی بسیاره دا جنابیتا هزر نککو اشلانه که سیاسی هزر کتویت حولا پارلمانی و یعنی خطا خار الكيبو بو دانانا دكتور يوسف محمد بو سروك برلماني از نشیم وکو ومان دست نشانا لاینه کی یان کسکی بکم
دینانا بررس کاکیوسوی بتن یان هر کسی که دیتر بتن بر مبنای رکفتن کا سیاسی هات کرد شرط نینه زید بت عبید بت یوسف بت ومان بت یان هر کسی که دیتر بس بتن همین زانن کار رکفتنا سیاسی الوی دمینا بینا پارتیا دموکراتا کردستانی و بزاوا گوران بوی دمی پارتی رکفتن هبو پارتی رکفتن نکتن الگل گوران گل همی وان حزبا هبی اوین کو حکومت پیکینان دی سوا پارلمان پی او آلیتا پارلمان به هاتی هل بجارتن و سروکاتیاوی هاتی دست نشان کن پارتی رکفتن البرانبری وانا هبی پارتی بوی دمی نیت انصافی و پیخمت خدمت کردن خلکی پیخمت اینا نطاقات نین بوناف حکومت پرو برن کاروبارن هولاتیا تنل و نیت چوی هر کسک بتن مادام ده خدمت هولاتیا که مادام ده خدمت پروسه سیاسی که مادام ده کرد ام پیک و دیشن کردستان براف پیش ببین مهی سانسور کل سر هیچ کسکی هیچ لایکی نیه بر هندجی پارتی بو کاکیوسوی ام بو هر کسکی دیتر هیچ دودلیک نشانه دا بلکه ماوی کار کردن دا او تشتهات اثبات کردن کو اف کسی هر رنگی موافق نبیتن مامستا ام بجین جنابی کاک فؤاد حسین سردان سلیمانی گرن ادگل بزاوا گوران رینشت کو پیاما جنابی کاک مسعودی و هبو کل سر به پیامی کار بکن و لیک نزیک بون هبیتن و ام بجیم گهنه ریک چاره که بو کارا کرنه و پارلمانی بیت چند جارشی سردان کرد چند کمبونین ایک دیف ایکی جی هبون ابرو دوی و صبایی یعنی کمبونین حصا هبون تو بیجی کو اوا تیتا گوتن ویگاوی کو بیجن یعنی حتی اشجگری سروک پارلمانی بری چند روز هاتا ام بیجین زانین و صحات دیار کردن کو ماوه کی نزیک دا دی پارلمان کارا بیده ویجا که هی وکا دیان کمتر یان چپتر یعنی تو بیجی ورژا کارا کرنا پارلمانی او کمبونین برینو کنه یان تشتکی نی چی بوی ام بیجین کورپان سیاسی هریما کردستانی دا کو وید نوید دی پارلمان کارا بیده کاک بالبل اوجی ریفراندومه بلا اوجی السربی جوانا اشکار کفتنا پارلمانیت قناقه که دا برنگ هندک بارگرانی زیدل سر هریما کردستان مجینی تشتکی دی بون وی وقتی اوجی برای ام بیجین شری بود برافانیه بود گل گروه تیروریستی داعش هریما کردستان سر قالو مجیلی تشتکی دی تر بیکو اوجی برهنگار کردن شر داعش و تروریستا بی رنگ بوی قناقی گلک خلکی یا گلک حتی احزاب سیاسی جی درک زیتر کار کردن پارلمانی نت کرد جبر کو ضرورت کادیتر هبی او ضرورت امنیت بی و پاراستنا آخا کردستان بی و گیان حولاتین هریما کردستان بی زیرتر همی حزولین سیاسی سرقالی اوی بابت هبین پشتی کو قناق کاتی پیش کو قناق آرامیه قناق و گرتنا آخا هریما کردستانیه قناق پاراستنا سنورانه قناق حتی حدا کی شیم بجین راوستان شریعه ادیدویتن پروسه سیاسی کاروبار پارلمانیان حکومتیان هر جهازی که دیتر یه ولاتی دا دویتن بکن سر سکی خود درست و اف جهازی ها بشیتن بردامی کار خواب دیدن بونده بشیتن هر چه نبودن از عفو الایمان دوی ماویکم دا باشترین خدمت یعنی حتی حدا کی بجین که هندک خدمت پیشکشی حولاتی اب کتن مادام کود فتره بوری دا اگر امشین بجین یه معوق جی بیر وی چنده دا بس دویتن وی ماوی دا بیتن کرنه او بیکو سروک هریما کردستان دا البر و مسئولیت کل سر ملیویت که وتن رابط در خستان بیاننامه که پیشکشی همه احزاب که وتن پارلمان کارا بتن و آلیت که دنگ بود باز جناب کاک فؤادی و دیسا پشتی هنگ کردستان شاندک پیک اینا سر دانا همه حزب و لانین سیاسی کرد کو دوم که رکن او همه لانین سیاسی و نظام وانا گورانجی او قناعت کرد بی وتن پارلمان کارا بتن بلا کاک یوسف نبتن بلکو کسایی بتن دست نشان کن پشتی کو برای تشتی راضی بی کو بلا یوسف نبتن کسا که دیتره بتن کو او پیامه برادرین یکیتی دست ورگرد و برن آراسته برادرین گوران کرد دی سوا گوران همه حزولین سیاسی برن خاله دست پیکی کو اوجی پیچی وای که راضی نبینه الا بران بری تشتی یان چون نبید یان همی تشتر بیتن سیاست دا اف چمکیها یبسر وچو مستحیل بیتن جه یان مچنویت یان اف راضی نمی یان من همی تشتکت بیتن هم بو پارتی مستحیل یان همی بومن یان بو کسی نه یان بومن یان جی مچنویت و کسا که جی چنا بتن چه بتن چمکه که یه اکسپایر بی بلکو اول چمکه که دیتر یهاتی گوره دویتن هر هیزه کن هر لانه که سیاسی سازشش هندک دا خازین خواب کرد سقف دا خازین خواب بینتون خواره بو هندکو ضرورت افریقا برچاف بیتن ورگرتن اوجی هم همید بینین کو
جغرافیا منطقه عراق بگشتی و کردستان بتایبەتی بەرەف گۆڕانکاریە و چتن هەرێما کوردستانیش دەبێتن ئامادە بتن بەرامبەری وان گۆڕانکاریە کو سەر پشکە هەمی گۆڕانکاریژی بابەتی ڕێفراندۆمێ تێتم پێش و ممارسەکردن حەقێکی طبیعی سیاسی مەدەنی دیموکراتیە دەبێتن کوردستان هەرێما کوردستانی هاوڵاتی توێژیت ئامادە بن بەرامبەری ئەوێ پرۆژێل بەرامبەری ئەوێ استراتیژیەتە هەندێک گرنگ هەمی هێزولایانی سیاسی ئەف ئامادەیە هەنیشەدا و دەبێتن بلا پەرلەمان یەکارا بتن بۆ هەندێک قۆناغا پشتی ئەنجامدانا پرۆسێ ئەگەر پێدی پەرلەمانی هەبێت پەرلەمان بشێتن تەکمیلا کارێن خوا بکێتن ئەوە وەکو ئۆپشنێک ئۆپشنی دیترێ پشتی کو موافق نەبین گۆڕانێ ئەو حازریە نیشانەدا گۆڕانێ ڕەت کرد بۆ هەندێک و پەرلەمان کارا بتن ئیلا پوی مەرجێ وانا دەبێتن ئۆپشنێکی دیتری هەی ئەن چەندین ئۆپشنێن دیترین هەم بۆ هەندێک و پەرلەمان کارا نەبێتن چونکی نابێتن هێزولایانی سیاسی سەر یەک ئۆپشنی بڕاوستن دەبێتن ڕێک و دەرگەهێن جودا جودا ببینە بۆ هەندێک و پەرلەمانی بێخن سەرسکەوێ ئێکشوان ئۆپشنە ڕەنگە حتانوکە وەکو کۆنکریت اتفاقی سەر نەهاتیەکردنێک و ئایا دەوێ ڕەنگی بێتن یان نابێتن بەس ئەوەژی قابلی دانوستاندنیە مناقشەیە سەرتێتنکردن ناوبەرە فراکسیۆنن جودا جودادا ناوبەرە ئەندام پەرلەمانن جودا جودا هەر هێز لایەنێک بۆ یەدیتێرێ ڤەت گوهێزتن دەبێتن ئەم پەرلەمانی کارا بکەین و هەر پەرلەمانتارێک پەستکردن پێ مەسئولیەتات کەوتن وێ کۆمبینێدا حاضر ببێتن شوێدی ناوا ئەم بێژین ڕاگەهاندنی هەندێکش ئەندامین پەرلەمانی کوردستانی ئەو چەندە دیارکردن و یا تێتە پێشنیارکردن یا تێتە گفتوگوکردن و کەسێک مەزنترین کەسب ئەمری و تەمەنیدا پەرلەمانی کوردستانیدا ئەم بێژین سەرپەرشتیە ئێک ئەم بێژین ڕوونشتنە پەرلەمانی بکەتن دەستەیە سەرۆکاتیە پەرلەمانی وەکوش هەمیە ئەوش هەمیە تەمەنتر بن دەستەیە سەرۆکاتیە پەرلەمانی بڕێوە بەم بۆچ تشتی تەنها کۆمبوونێک بێتەکردن یان حتا دوو بۆ ئەم بێژین شەرعیەتە ڕیفراندۆمێ بکەویتەت ئەم بێژین ڕێکێن خوێن یاساییدا و ڕیفراندۆمێ بڕێوە بچیتن چەند ڕاستە ئەوە ئەژی چەند درستەژی ئەف کارە بێتەکرد ئەول دەمەکی دادە یا سەرکەفتی بتن و یا درست بتن ئەگەر بێت و ئیجلای ڕێژەیە یاسایی نیسابی قانونی و ئیستعداد ناف پەرلەمانتارەدا هەبیتن کو فعلا دێ ئامادە بنە ناف جڤینەکە پەرلەمانیدا وی دەمی ئەگەر بێت و چونکی نوکە بەڕێزکا جەعفەر ئیمینکی هەمی دەسەڵاتێن ڕاپەڕاندنە کاروبارین پەرلەمانین هەین دیسەوە پەیرەوێ ناوخۆ ئەوێ ڕێکێ دت پەرلەمانی دەسەڵاتە هەمیە دەتە جێگرێ سەرۆکی پەرلەمان پەیرەوێ ناوخۆی پەرلەمانی کوردستانی دەسەڵاتە هەمی دەسەڵاتە ڤەت گوهێزتن بۆ جێگرێ سەرۆکی پەرلەمانی و دیسەمەند هەمان دەمداوێ دەسەڵاتی دتن قاع پەرلەمانی کو بخۆب سکرتێرێکی هەڵبژێرن پشتین گۆ ئەگەر بێت و ئەگەر ئەو کەسە بەڕێزکە جەعفەرژی حاضر نەبیتن هینگێ پەرلەمانی کوردستانی ئەو دەسەڵاتە هەی چێن بخۆب تەمەنترین کەس هەڵبژێرن وەکو سەرۆکی پەرلەمانیان سەرۆکی ببتن سەرۆکی پەرلەمانی و سەرپەرشتیە جڤینیان پەرلەمانی بکێتن حتا ماوەیەکی بەس ئەوەژی هەر ئیتیفاقن سیاسی بێت چێ بیت ئەوە دەبێتم قەناعەت چێ ببتن ئیتیفاقن سیاسی مادەم پەرلەمانتار نەشێن بیکاری پەرلەمانتار چێن قەناعەتێ بکەن ئەگەر کو بزانن کو هەر ئێکشمە جزئێکی بەر پەرسارەتیت کەوتن سەرملا ئیتیفاقی سیاسیژی گەلێکیان نۆرمالەت ناف پەرلەمانی بێتەنکردن چونکی هەر فراکسیۆنێک تەمسیلە سیاسەتە حەزبا خۆتکردن تەمسیلاوی بەرنامجی سیاسیت کرد ئەوێ حەزباوی بۆ دەینۆندین گەلێک تشتێکی نۆرمالە و یعنی سروشتیە ئەگەر بێت و ڕێکەفنەکە سیاسیژی ناوبەرە فراکسیۆنە پارتی یەکێتی و یەکگرتو و کۆمەڵ و بزۆتنەوە بێتەنکردنێ بۆ هەندێک و پەرلەمان بشێتن جڤینێکی ئەنجام بدەن من حەز کرد تو بێژی پەرلەمانتارژی شێن ویکاری بکەن و جەنابێتە ئەو پەیوەژی بەسەر زمان وەشە پەرلەمانتارە بۆچی حتا vێگاوێ تشتێکی ئەو قسە نەکریە ئەو گریا و مەلدەستپێکی گوتی بدە و ددانەڤە نەبوو بدە و دەست و ددانەڤە نەبوو هەر بلاوانەڤە کردبا تشتێکت ناو بەینە خوددا چێکردبەوەکی کو جەنابێتە گوتی تەمەنترین کەس دانا باوێرە هەنێ وەرە تو بوو مەڕوونشتنین پەرلەمانی پڕێوە بە وەرە تو بە سەرۆکی پەرلەمانی وەرە تو بە جێگیری پەرلەمانی چونکو ئەم پەرلەمانتارین ئەم نەئەم ئەم بژین ئەو یاساهەی ئەو ڕێکی دەدەدە تۆ ڤیکاری بکەی بۆچی ئەم تشتە ناوەتە هەڵویستێکی ئەوسانە پشێوەیەکی یاسایی و سروشتی ئەمە ئێکش مافین پەرلەمانتارەیە و ئێکیش دەسەڵاتی توانایە چێن ممارسەژی بکەنێت هەر وەختێکیدا گرێت چدایە پرسیارت چدایە بوچی حتانوکە ئەنجام نەدایە پرسیارەکە گەلێک جوانە بوچی ئەنجام نەدایە تەمام هەر کەسێکی هاتی هەڵبژارتنە ناف خەڵکی خوددا وەکو نینەرێ وان وەکو نینەری هەرێما کوردستانی وەکو ئەندامێکی پەرلەمانی بەڵێ دیسات هەمان دەمدا یێ هاتی هەڵبژارتن ڕێکا حەزبێک یانژی لایەنێکی سیاسیدا
اف پارلمانتاری ها خود بینتن برانبر مسئول یان جید بینتن بر پرسیار هم برانبری حولاتی خو هم برانبری لانی خو سیاسی که وقتی که حولاتی دنگ پارلمانتاری کی دای بیشتر دنگ برنامه انتخابی دای که پروژه یان جی برنامه حل بجارتنا یوی حزب یان وی لانی سیاسی چیه دنگی پیداش نیکات نافوی قائمه دا اف کسای دست نشان کنی بووی چنده بووی قناغه پارلمانتاری دیسا و خوب بر پرسیارت بینن برانبری حزب و لانی خو سیاسی او هستل دف همه دروز بی او قناعت دروز بی ادبیجن یا ممکنه اوی هب ریکا دیالوگت نوورا حزب و لعنی سیاسی دا بتن اکلا کنه پشتی هنگه ام قناغا دوی کود کفتن سرمله ما مسئولیت دوی کفت سرمله ام پنگاوی برانبر هنده باویجنش بر هنده حتی نوکیت من راوستای اوه هر بوی چنده نازفرد که وکی کاک ناصری پیوندی کری گوتی چاوه مل هوا بو که هین بو مکارکی بکن چاوه مل هوا بو که هین پارلمانی کارا بکن چاوه مل هوا بو که دنگ نرازی بونه سر هنده کشه و گرفتن خلقه که چه بن لی هوا و نکر یعنی اوه هر بوی چنده نازفرد که کاک ناصری گوتی بیت راسته نخیر اگر هندك راستي جيت ذهبت فعلا خلك ما معاناتي تين كيشو جيرو جرفتي تين مفروضه وهين نيناري الوانا دي درجين وقتن سبيدا ويفارا حقي وايا يعني حقك قال لك سروشتي ونورماله درجهت ما بقطن تلفونت ما بقطن همي تشتكي ما بقطن بو هندكو باشترين خدمات بيتم پیشکش کرنه بو اوی مواطنه بو کاک ناصری وکو مواطن یان بو من وکو مواطن دویتن اف تشتيها بيتن کرنه بلد قال دوید بیت کرنه نهاتا کرنه بو نهاتا کرنه برنگار بینا ما بو دوخك سیاسی بو وضعك آبوری طنگ بو هندك شو گیرو گرفتن سیاسی یا بی اگر و آستانگو ریگر بس اوجی آماجه پندنینه کو روینه کوش بر پرسیارتی نخیر هر پارلمانتارک هست پوی بر پرسیارتی کتن او برانبری حولاتی های او بو قناغانو که های بس دیسا حولاتی مجی اوی قناغانو که اوان ظروف نو که هریما کردستانی تی کفتی اوان وضع سیاسی هاتی نپیش حزمت کن کو پارلمان توشو برانگار بین بر هندی حتی نو که الگل پارلمانتارین خود گل نینارین خود تین بشیوه که حتى الجل هنديش ده راسته جليات كان راسته رخنت جرين كون رخنه وجلياتون حميد جه خدانا حميد شرعينا ودفيتن خدمته باشتر جيبوانا بيتن كني كو افريكا ظروفها كاتي بيش بل الجل هنديش ده مبرر مقبول ومقنع خلق اتينتن وتزانتن جبر هنديجي اف صبره واراميها يا سر برلمانتارا جرتي هند دبيتا دو صالك اگر از خلنم کو پارلمان ام بجینش کار کفتی باشه اف گفتگو ویگا وی هی کو بوا چند هیوا یعنی پارلمان کارا بیت و کا سه هیون چهارم پنجن دیگرینگیاوی چه دابید یعنی مجرد هکر وکی کو ما گوت یعنی ریفراندوم بابت ریفراندوم کو بو بجین قواره که چه کتو بیشتن اوا یاسایی بو و کردن که ریفراندوم برای دیگرین که ویدی چه دابید؟ اوه هندش جیام ریوه چوی بریار در کفت حتا جیب جی کرن فلان تشتولیب که کسی هر نزانی چواهین پارلمانتارن بیت هر هوا جیهاش گلگ بریار نبیتن در کفتین یه جیب جیب این پاشی هوا وزیر و حتی دیمای پاشی های جی هبوی گرینگیا کارا کردن پارلمانی بونو ادوان مهین کیم دا بود چیه؟ ادوی تمنه کرد مای دا گرینگیا که گلک مزنیه های اتنمونه و آماجه که گلک باش و صریح و واضح جی اتنمونه که دا هرما کردستان یا حاضریات کتن بو کیانه که برفرهتر ماستر بس گلک جارد بیشن جی هوجه پارلمانی ناکد بی پارلمان جی افکار دی پری و چشلای گلک سر کرده این سیاسی حزبا با رأیه و تفسیره که قانونی جی که رأيه كود بيجتن بيدفي برلماني ناكتن رأيه كهجد بيجت بيدفي برلماني كتن شو مانعت قانوني نينكو إلى برلمان هربتن شو مانعت قانوني نيجي إلى برلمان نبتن أمش في جدلي أم ديرت كمين بس مادام كو برلمان يعني جهري ما كردستاني خو حاضرت كتن بول بركرنا كراسة كي برفرهتر دفيتن خو حاضر كتن بوب كار خستنا اوان جهازن كو حتانوكا وك بيدفي كار خونه كري دویتن اوی صورت هنیشا خلقه کیش در و بدتن که همی جهازین ما همی مؤسسات ما السرکار خو شوکی ساخلم و تندرست ابریوت چن بله اوی جدی اوی کنگی درست بتن اگر پیش وقت هندک رکفتن سیاسی ینجه باوری داوی نکرنه زور باشه خلقه کد بشید جواکت بشید بید گلک جراحات یا گوه جنابه تجی هر دمی
برپرسین ایکی یین هیزولان سیاسی گله کمبون روینش نخواره ما هیچ کشنی نه خلکی هیچ کشنی نه و اصلی ویجی ده هرد بنیاتی ده خلکت بجید کشنی نه کشت کیره ده لیک نتیگهش نه برپرسین ما یین ما همیا لیکتین آگهن لو ما اف کشه هی کی گاوت گلک روینش نخواره و لیک تیگهشتن دنیا کردستانی همیه بانک و باگردانک نەکتنێ بوو کێشەین سیاسی حتا بوو کێشەین جیواکیژی کەسێکش مە نەشێتنیش دەورێ کەساتیات ناف جیواکی هەرێما کوردستانی داکێم بکەن ئەگەر کە ئەم وەکو هاوڵاتی ڕێبڕی کێشاکە کۆمەڵاتیژی بین کەسێک نەشێتن شفازل و دەورێ کەساتین کۆمەڵاتی کێم بکەن چوەک و باب بێت یان برامەزم بێت یان کەسێکی دیتەری بتنیە جهەیە احترام دەڤەریان بێژین خەلک ڕێزی لێ بەلکو بەڵێ بزەبێت بەلکو ئەو دێشێن قەناعەتەکە باشتر یان ژیل سەر هەندێک تشتا پێک بێن و ئەو تشتە بشێتن خزمەتەوەی کێشێ بکەێت یان خزمەتەوەی کۆمە مرۆڤ بکەێتن ئەوێن و ئالۆزیت ناوەڕەواندا دروست بین ئەجا ئەوە گەلک یا دروستە ئەگەر تۆ گوهێزی بوو سەر بابەتین سیاسیژی ئەگەر کێشەیەک یان خلافەکە سیاسی چێ بتت ناوبەرە هەر هێزێکێدا نەکتنی هەرێما کوردستانیدا گەلک یا ئاسانترە ئەگەر ئەو کێشە یان ئەو خلافە سەر مستەوەین هەرە بلند و باڵا بێتن گەنگەشەکردن و حاضریەوەن هەبتن ڕێپڕی ئێک و دوو ببن ئەوەی کێشە چارە سەر بکەن زۆر باشە من بووچیە پرسیارەکەت چونکو بێژم دوهی بوو و کاکناو شێروان مستەفا ڤەگەڕیە بە هەرێما کوردستانی دوهی بوو پێر بوو ڤەگەڕیە بە هەرێما کوردستانی دێ چەند بیتە دەرگەهەکە ڤەگەڕیانە کاکناو شێروان مستەفا بۆ ڕووینشتن دگەل کاک مەسعود بارزانی ڕووینشتنێک هەبیت سەرخۆشی لێک و دەهبیت پرسیارە حالێک و دەبیت بیتن هەردووکەژی دگەلێکیان حتا میشین سەرکردەیەن ئەیکەتیەژی دگەلێک و دگەل کاک مەسعود و کاکناو شێروان مستەفا خەباتەکە دیر و درێژ هەبیتن ما هەمیە بەڕێز کاکناو شێروانی یان هەر سەرکردایەکی دیتری سیاسی تنێ ئەو چاوەڕێیەک و قۆناغا ئانژی حساسیەتە یانژی ئەوێ دەرفەتا بۆ هەرێما کوردستانی هاتیە پێش سەر ئەوان هەڵویستێن بەرین و کەت بەردەوام نەبن چونکە ئێکشوان طبیعەتێن حتانوکە چی بزەوە گۆڕان شێوایەکی گشتی یان وەکو کەسێ بەڕێز ناوشێروان مستەفای حتانوکە پەیرەوکیری ئێعلانکردنەوە هەندێک پێشمەرجابیە گەل کەسێکی یان لایەنێکی سیاسی بەری کو جڤینێدای ئامادە بتن ئەوە ژینە گەلک ئەسلوبێکی سەرکەفتی بیە ئەمشی نمونونەکە گەلک بەسیت بینین و ئەو وەزعی هاتی پێش هەرێما کوردستانێ ئێکیش کەساتیان کوردستانێک و تێتە ناسکردنێ بەرز علی قەرەداغی و کەساتێکی جیهانا ئیسلامیە کەساتێکی دیندارە دکتۆرێکی شارەزە ئەو داخوازش کاکناو شێروانی کرد و جوینێکی لەگەڵدا ئەنجام دەتن گفتوگوی سەر چەند بابەتا بکەن کاکناو شێروان مستەفای ئی ئامادە نەبی گەلوی یان کەسێکی دیتەدا ڕینتن خوارێ ئەگەر بان پێشمەرجاب جهنینتن تەسەورە من ئەف ئسلوبە هەیە یان ئەف شێوازی هەیە کۆتێتن پەیڕەوکردنێ بۆ قۆناغانۆکە گەلک ڕاست ڕەنگە ڕەئیا من یە سەرکەفتی نەبێتن دوێتن ئەم هەمی بگەهینوێ قەناعەتێ ڕێکا دیالۆکێ ڕێکا حیوارە ڕاستەوخۆ ئەم دێشین کێشە و گیر و گرفتن خۆ چارەسەر بکەین دوێتن ئەو پەیامە طبعا ئەو دوێتن تەمسیلە ڕەئیا خۆ بکەن دوێ مەفروزە هەر هاتنە کاکناو شێروان مستەفای ئەو پەیامە هات بە ڕاگەهاندنێش لای مزاوا گوڕان بە کومە ئیستعدادا هەی ئەم گەل هەر هێزولانەکە سیاسی ڕینین خوارێ ئەگەر بۆ هیچ تشتێکی نەبتن تنێ بۆ بابەتە سەر بەخۆیە کوردستانی بتن ئەڤە ڕەیەکە دژیت بێژیتن مافرۆزە بخاتن ئەڤەیە کاکناو شێروان مستەفا پەیامەکەش مەکتەبە سیاسی سەرۆکاتیە پارتی دەرکەوە بۆ بخێر هاتنەوێ تو بخێر هاتیەوە ئیشەڵام بشین پێک بە کار بکەین یا چووی چوو ئەم کوڕێن ئەڤروکەینە یانژی سیاسەتێدا ئەفنەرمیانینە یا ئەزت بێژم ناخێر سیاسەتێدا تشتێکی دی هەیە ئەوەکو حتا ڤێگاوێ چێت بیتن ئەزل ڤیگیری و تولڤیگیریە دژی هاوڵاتینە خۆ دەزانی چ بسەری هات دەرکەتنە هەردووک ڕێینە هاتەژی ڕێە دەرکەتنە هەر بە ڕێزێکی شەریما کوردستانی چووە کەساتێکی سیاسیان جیواکی بۆ چارەسەریە چێش دەرفەی وڵاتی بی چارەسەریاوی حتا حەدەکی کاسەرگران بی چ بیت خێزان لێ کوێ بەردەلوڤانی یعنی هەندێک تشتێن کۆمەڵاتی چێت بن جڤاکی کوردی وسایە وەختی تشتێک چێ بی دەبێژی هەمی گووری وێ سەحبەتی بن کادای دیژبی کە ئەمە تشتێکە
مرنه تشتكي وسط وزاني از بحثي چما يعني مروف بچك ليك نيزيكيك بيتفا دلنا نيك درست بتن قالك يا جهه خدايا بس ديال هندي جدا خلقي جميع هذا چاوريت كر دركتنا هر برزكي اتنافر ما كردستان دا هر غرضك هابتن يا هر ارمانجك هابتن رنگ هندك جربوا بابتن ين تندرستي رنج هندك جربوا بابتن گشتو گزاريه حتى انه واضح نبيه بو ممخوك الشخص كاكنو شيرون مصطفى سبب مناويل بريطانيا بو مثلا چاره سري وان بيا يانجي بو مثلا كادي تربيه چونكي راي جدا جدا هبين حتى ناف بزاوا غورام خوشي دا هندك تاكيد الهندت كرغو بو چاره سري مو هندك قلتيت بو خوشي خو ما هندك هر ايكو سبب كده بل اوي اكيد سر ملی هیچ کسی که تایبتی پارتی درست نکردن مادام و گروه دویتم خیر هاتنی لیکتون خیر هاتنی یا گلک یا رسمی بتون سر مستوى تر بلند بله هر تشته که هاتی پیش کو بابت که جواکی بتون کوشوانا تب خوشی آماجه پیدا کو مثلا فاتحه بینا خزانه کاکن شیروانی بی الویدمی پی برای جناب سروک هرمان کردستان و سروک حکومت و پارتی دموکراتی کردستان جی پیامین سر خوشی آراسته کن و برسوان پیام جهات ورگرتن بو هر قناق کا دیتریان بو هر بابت که دیتری یه پیوی بتن پارتی هیچ شوی کی بید دلی یکی درخی نکریه او پیام آراسته کرینه از دیم سر توری دیمای حقیقت دبینی دم بودمیت ریکا راگهاندنه دا چه رسمی چه نرسمی ایکو دو هاد نه توان بار کرن ایکو دو هاد نه بیشین کریت کرن دی بیشین حتی حدکی اوه دهیر شرکت سریع دی ویدی دهیر شرکت سریع دی بری بریاردانا کمبونه دا هر دی بیشتی هم قبیل ناکن وی کمبونید گل فلانی یان دی بیشتن از هر چمر جانا هم گل در روی مخاره کار اینا راگهاندنه بو ام بیشین کارین حساین هستیار چند کارتی کرنه که خلط یا ام بیشین نباش السر جواکی بگشتید که تو سر پیوندین دوم دریجید که چونکو نشرط حتی هندت حوصا بنده بود چی ابرو که آخف نگید راگاندین دا بشی صبایی دیملیت ها پیگ ببن کاک بلبل بو هر بابتا کی ناف هر جوینه که امتدا حاضر بین که مدویتن وی کاریگری بدم دیار کرنه که چند دامازنه کلدم کساتین سیاسیین هرما کردستان جوینه که دا حاضر بن بو هند مناقشه سر بابت که گله گرینگ استراتژی بکن اگر یک دم جمر دینا بتن کو مناقشه سر وی بابت هبکن اشیم تحدید بکم شوی و 6 دقیقه کو تحدید کردین رنگ 45 بو 5 دقیقه مناقشه کردن سر هند روزنامه ته هو گود تلویزیون ته هو گود فلان پیجی هو گود فلان کسی هو گود یدی هو گود یعنی اوه یا بی اگر هنده کو افلیک دیر بونه هبید مودای جی گیر کفتنه درشتر لی بیتن چاره سرکرنا بابتا یان کشو گیرو گرفتا بشیوه که گلک ریشهی نیتن کنه یعنی او جوین ازیرتر تیتن انجام دانه بود دل نرم کرنا ایکو دوتر قصداوی او نبی یا تجی برسف دا یه دیتر جی برسف دا یعنی مفروضه کار اینان راگهاندنه توجیهات بو هبا کودویتن هندک بابت داد هندک خالا دا او جی تحفظ بکن حتی کوبزانی کو در انجام وی جوینیان و کمبینیانی و بابتی دی چه بتن پشتی هنگ شروع و کارا یا کسی راگهاندنی تفسیر خود سر کرد با بر هند جی دا ویا بتن یا که دویتن حدک بو بیتن دینانه بله اف حدها چی کاناله که اگر حزب برکا حزبای بتن و هندک جراجی هندک حزب راستی پیگیری جی بناکن يعني هندك راجهاندن هندك حزباش كنترولوانا دركتينش بر هندي جاف دو خدرست زور باش كاك ومان دائما من هر هنده بو هكر جنابته پیو کادی ماهی که بیب کرتی شی کرم کی پیو من یا دو ماهی که بتنه پیو خیر و خوشیه بو وی ملتی و ام همی و دعایت کین بو هندی کارت کین کو اف تشتكو ام البوكارتين كو مثلا ريفراندومي وسر بخويا هرما كردستان دا پشتواني و پالپشتيا هماكو هولاتي هماكو كاربردستان فيم ولاتي بيتنجه وبشيوكي سرفراز و امجي خوب بين المستوى ملتين ديتريان جهانه طبعا زور سپاس بجنابتك تو میفهم بوی گلمه رونشتن گلتا جه سرفرازیه گلک سپاس بو ودر زور سپاس بله بینر و بهدارن زور برس سپاس کو هم بینرین مبون حتی بیدمی مالا و آوا